ناظرين اڳوڻي وزيراعظم ۽ پيپلز پارٽي سينٽرل پنجاب جي صدر راجا پرويز اشرف چيو آهي ته پي ٽي آء جي وفاقي سرڪار مهانگائي ۽ بيروزگاري ڪري ملڪ کي تباهه ڪري ڇڏيو آهي، ملڪ جي مسئلن جو حل رڳو پيپلز پارٽي وٽ آهي ۽ ملڪ جو ايندڙ وزيراعظم بلاول ڀٽو زرداري ٿيندو، ان حوالي سان تفصيل شبير لاشاري جي رپورٽ ۾. اڳوڻي وزيراعظم ۽ پاڪستان پيپلز پارٽي سينٽرل پنجاب جي صدر راجا پرويز اشرف ڪراچي ۾ ڪشميري برادري پاران سندس مان ۾ ڪوٺايل هڪ تقريب کي خطاب ڪندي چيو ته پي ٽي آء جي وفاقي سرڪار مهانگائي ۽ بيروزگاري ڪري ملڪ کي تباهه ڪري ڇڏيو آهي، ملڪ جي مسئلن جو حل رڳو پيپلز پارٽي وٽ آهي ۽ ملڪ جو ايندڙ وزيراعظم بلاول ڀٽو زرداري ٿيندو. آج ڪي جو مسائل پاڪستان ڪو درپيش هين پاڪستان پيپلز پارٽي ڪي علاوه ان ڪا حل ڪسي اور جماعت ڪي پاس هو. آپ ڪو ياد هوگا ڪي جب 2008 مين هماري حڪومت آئي تو ملڪ مين آٽا نهين ٿا، 25 لاک ٽن گندم جو هي هم بيرون ملڪ سي منگاتي ٿي. هماري قيادت ني يه فيصله ڪيا ڪي هم اپني ڪاشتڪار ڪي اسپورٽ پرائس دينگي، اس ڪي ساٿ کڙي هونگي. ايڪ سال ڪي اندر اتني گندم پيدا هئي ڪي جو پهلي پاڪستان بيرون ملڪ سي منگاتا ٿا وو ايڪسپورٽ ڪرني والا ملڪ بن گيا. ملازمين ڪي تنخواهون مين پاڪستان پيپلز پارٽي ني 120 فيصد اضافه ڪيا، پينشنون مين 100 فيصد اضافه ڪيا، قيمتون ڪو ڪنٽرول ڪيا، ڊالر ڪي اڙان ڪو روڪا. معيشت ڪو مستحڪم ڪيا. راجا پرويز اشرف وڌيڪ چيو ته جن قوتن پيپلز پارٽي کي ختم ڪرڻ لاء بينظير ڀٽو کي شهيد ڪرايو، اهي ناڪام ٿي ويون. هن چيو ته پيپلز پارٽي پنهنجي حڪومت ۾ پگهارن ۽ پينشن ۾ 100% اضافو ۽ قوم سان گڏجي دهشتگردن جو صفايو ڪيو. مجهي يقين هي انشاء الله تعالي ڪي آني والا وقت پاڪستان پيپلز پارٽي ڪا هي اور جناب بلاول ڀٽو زرداري اس ملڪ ڪي وزير اعظم هونگي. آپ لوگ ڪمر ڪس لين. هم ني گلي گلي ڪوچا ڪوچا ڦهل جانا هي اور هم ني اپني پارٽي ڪو مضبوط ڪرنا هي. اڳوڻي وزيراعظم چيو ته بينظير ڀٽو آخر تائين غريبن، ڪشميرين، عورتن ۽ اقليتن جي حقن لاء وڙهندي رهي. ان موقعي تي پيپلز پارٽي آزاد ڪشمير جي صدر چوڌري ياسين، سردار نزاڪت ۽ ٻين پڻ خطاب ڪيو. ڪئميرامين فيصل سان گڏ Shabbir Lashari, Dharti T V news, Karachi.